السلام علیکم جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ امید کرینداں سارے ٹھیک رہو، جتھے رہو آباد رہو، خوش رہو، وسدے رہو، کھیݙدے رہو۔ میری ویڈیو ویکھݨ توں پہلے چینل سبسکرائب مار لو، گھنٹی دے نشان نوں پریس کر لو تاکہ نئی ویڈیو دا آنے والا نوٹیفکیشن تہانوں ملدا رہسی۔ الحمدللہ میں وی ٹھیک ہاں، تساں وی مینوں لڳدا ٹھیک ہوسو۔ ٹھیک نے، اڄ گرمی ٻہوں زیادہ ہے پئی، تہاݙا پارہ وی تھوڑی جہی تیز ہوسی۔ تے انشاءاللہ اللہ خیر کریسی۔ تے گرمیاں دا موسم ہے، کوئی تھوڑا تھوڑا برداشت کرݨا، انشاءاللہ تہاݙی ہو ویسی۔ تاں انشاءاللہ دعا کریساں، وسدے رہسو۔ تاں میں اڄ گھر اچ ویندے پئے ہوسو، میں اڄ کلھا کھڑوتاں، ہور میرے نال دوسرا بندہ وی کوئی نہیں، ٻچے وی کوئی نہیں، سارے شادی تے ڳئے ہن۔ میں انہاں نوں صبح چھوڑ کے آیا، ٻچیاں دی نانکیاں دی شادی ہے پئی تے او اودے وڳ ڳئے ہن۔ تے میں وی ہݨ تیاری شیاری کریساں، او پچھلے ٹائم ویساں۔ انشاءاللہ تساں دعا کریسو، خیر و خیریت نال شادی ہو ویسی۔ اڄ انہاں دی میڈھی ہے، کل انہاں دی ولیمہ برات ہے پئی۔ تے انشاءاللہ کل ویساں تے ہݨ شامی وی ویساں۔ تاں ہݨ اساں گھر دا کم کار جیڑھا ہے جلدی جلدی مکا لویے، تاں وت اس توں بعد تہانوں نال نال ٹرے آساں۔ دوستو، تساں ویکھدے پئے ہوسو، اے پاݨی لڳا ہوتا تے اس کیاری نوں پہلے پاسے توں سکا نہیں ڳمدا پیا ہوسی، اے توں پاݨی نہیں ڳمدا پیا ہوسی۔ اس کیاری نوں اصل آئے نوں تقریباً 11 وڄ کے تے 29 منٹ تے لایا سے۔ اے ہݨ چوتھا گھنٹہ لڳا پیا، پاݨی ویندا ہی پیا، پتہ نہیں ویندا کیویں پیا، سانوں سمجھ نہیں آندی پئی۔ اساں صبح دا چلائے، اے موٹر چلدی پئی ہے۔ تے اساں اینوں لاوݨ لڳے ہیں۔ اڳاں او ویندے پئے اس توں میں اتھوں زوم کر کے کہنا دھڑ دے نال کر کے۔ اے ہک مرلہ پیا ہئی۔ تے اساں لاوݨ لڳے۔ ہݨ میں نماز پڑھݨ ڳیا، تقریباً میں اتھے نماز ہی پڑھی ہے، اتھے منا گھنٹہ 45 منٹ اتھے میں ٻیٹھا رہیا۔ تاں حالی تائیں اے چنڈ نہیں بھری۔ تاں اے جیڑھی اڄ گرمی دی شدت آئی، گرمی آئی پئی، اس وجہ توں ہݨ اے نال پاݨی چلدا پیا، اے سکی تھاراں پئین، اے تے سکیاں تھاراں پئین، ہور ہی کافی وچ اس طرح سکیاں پئین، پاݨی اثر کوئی نہیں کریندا پیا۔ اے سیالے ہوندا نا تاں تقریباً اے 6 کنالی وگھا اے قلعہ بھرا چھوڑیندی آئی۔ تے اڄ ڳالھ سمجھ توں وی ٻاہر، تہاݙے نال ایویں حالات ہوندا پیا جیویں ساݙے نال پاݨی کیتی ہوتا ہے، گرمی حال کیتی ہوتا ہے۔ اڄ تقریباً 46 سینٹی گریڈ تے اڄ درجہ حرارت سورج دا ہے پیا۔ تے او دا اتنا سورج درجہ حرارت ہووے تے پاݨی کی کر سڳدا ہے؟ پاݨی اڳاں دی بجائے پچھاں مار کریندا، ہیٹھاں زمین پیتی ویندی ہے۔ تے کوئی بخارات بݨ کے تے اتاں اُݙدے ہی پئن، پاݨی اڳاں ٹرݨ دا نام و نشان وی نہیں لیندا پیا۔ میں تہانوں ہک ہور شے وکھائیناں، او پروں سنی سنی سکی دے نال پئی، پروں پاݨی لڑھیا، اُراں تائیں آئے، پر او تائیں پاݨی اڳاں کوئی نہیں ڳیا۔ او چیک کرو۔ اڄ دے ٻال ٻچے، اڄ شادی آئی میرے صاحب۔ اچھا دوستو، میں تہاݙے نال ہک ڳالھ شیئر کرݨی ہے، کیونکہ اڄ میں گھر کھڑوتاں کلھا، ہور میرے نال کوئی وی کوئی نہیں، کوئی بشر ہی کوئی نہیں، چھوٹا ٻچہ وی کوئی نہیں۔ اڳے تساں ویکھدے ہوسو کہ ٻالاں شالاں دی آواز شواز آندی پئی ہے، اڄ او وی کوئی نہیں۔ میں اٹھیاں، اے ڈھوراں شوراں نوں پٹھے کڈھن، ٻاہر کڈھ کے انہاں نوں پاݨی پیوایا، پاݨی پیوا کے انہاں نوں اتھے ٻنھ ݙتا، بھوں انہاں دے اڳوں پا ݙتا۔ میں آکھیا تساں کوئی کھاؤ پیو، میں او پٹھے وڈھ کے لے آندے نے، او اتھے ٻاہر رکھے نے، او سامݨے پئے تہانوں زوم کر کے وکھائیناں۔ اے پٹھے آئے پئے، انہاں نوں میں کتر تے گھت لینا۔ باقی تہانوں میں گھر ہی وکھائیناں، جندرے شندرے لڳے پئے نے۔ میرے سالے دی چھوہر دی شادی آئی پئی، تے او اڄ ادھاں ڳئے، انہاں دی میڈھی آئی پئی، دھمی برات آمسی، ولیمہ ہوسی۔ باقی اے سارے گھر ٻوہے شوہے ݙتے پئن، کوئی منجی چارپائی کوئی نہیں، میں کلھا پیا، او ہک تے داݨے پہاوݨے ہن، او بڑے پئن۔ تے ہݨ لے ونڄن مشین تے۔ کجھ دیر پہلے میں، یعنی کہ کافی دیر بعد، اے ہݨ ڈھوراں شوراں پٹھے شٹھے گھت لین، گھت کے میں ہݨ ویلا ہو ڳیا۔ ویلا ہووݨ دے باوجود ہݨ عصر دی اذان آ ڳئی، میں پہلے نماز پڑھنا، نماز پڑھ کے تے وت اس توں بعد تہاݙے نال ملدے ہیں۔ کہ میں ہݨ کپڑے شپڑے چینج شینج کر لین، ہݨ نماز عصر the time ہو ڳیا ہے، 5:30 وڄ ڳئی ہے، تے میں ہݨ ویندا پیا نماز پڑھنا، نماز پڑھ کے تے وت، کیونکہ نماز ساݙے اتے پنج ٹائم دی فرض ہے پئی، تاں ہر انسان نوں چاہیدا ہر حالت وچ، جس حال وچ ہے پیا، نماز پڑھنی چاہیدی۔ سفر وچ تے تاں نماز پڑھو، گھر ہے تے تاں پڑھو، جس جیویں ہے پیا، ہر بشر نوں، ہر انسان نوں نماز فرض، جیڑھا 7 سال اُتے ہووے نا، نماز اونوں پڑھنی چاہیدی۔ تے میں وی اس واسطے ویندا پیاں، تے میں تے فرض ہے پیا، تے میں ویندا نماز پڑھنا۔ تساں وی اللہ تہانوں توفیق ݙیسی، تساں وی نماز پڑھݨ دی توفیق ݙیوے۔ اے ہݨ ٻکریاں آئیاں کھڑوتیاں، انہاں نوں چارہ شارہ لبھدا کوئی نہیں پیا، ہݨ کہ ادھر سارے ہل ووڑ ڳئے۔ تے اے ہݨ ٻیر انہاں ڳولی ہے۔ تے پہلے اتھے میری ہے وݙی ساری ٻیر، تے او ویندی ہے سک، تے میں ایدا مڈھ اتوں کپ چھوڑی، تے اے ہݨ مڈھوں پھپڑی ہے، تے اے ہݨ ماشاءاللہ وݙی ساری ہوئی کھڑوتی ہے۔ تے اے ہن میری بھیݨ دیاں پہارو ہن پئے، ہک اے ودا، تے ہک اے آیا ودا، او اتھوں بھاڑے چھٹن تے اے اتھے آ کے تے لانگی کھاندے کھوتے۔ نال الحمدللہ پٹھے شٹھے میرے ہو ڳئن، اے گڈن، اے ہی ہو ڳئن۔ باقی تہانوں کتیاں دی وکھاواں۔ کتے گرمی دے چلدے ہوئے ٹھڈی ٹھڈی تھاں تے ستے پئن۔ اڳے دے پاݨی کل ودا رہیا، اڄ اے سارے مار عیش کریندے پئن۔ راتی ساوݨ نہیں ݙیندے، ݙینہاں سکون کریندے۔ ویکھی نے، بس آکھے جیویں گھوڑے ویچ کے ستے پئن۔